Mamosta gyan selam aleykum. Tursî başa. Hal halî to. Çawanî başî? Elhamdülillah. Ya xwe baş mamosta gyan. Tu başî? Çawa kemî ya xwe baş bî. Ya xwe bexêr bî. Bi qurbanê selam dî ya xwe. Em rûatîne te akirê. Tozê guftûgo qisemane bê pêkew inşallah. İnşallah. Ya xwe selam çayî minî. Selam dî ya xwe. Çawa kemî. بە ناوی خودای بەخشندە و میهرەبان سڵاوتان لێ بێت ئازیزان و خۆشەویستانمان ئەمڕۆ لە قەزای ئاکرین لەگەڵ مامۆستا عەنتەر بادینی کۆمەڵێک گفتوگۆ و قسەمان دەبێت ئینشاءاللە و خاڵی گرنگ و پرسیاری گرنگمان ئەوەیە کە مامۆستا بۆچی ئاکرێی هەڵبژاردەوە بە دیاریکراوی و وێستگەکانی ژیانی چییە لە قەزای ئاکرێ و گرنگترین وەرچەرخانێک کە لە ژیانیدا ڕوویدابێت چییە لە منداڵیەوە تاوەکو ئێستا لە قۆناغەکانی ژیانیدا؟ حەتمەن لە کۆی بەرنامەکەماندا وەڵامی ئەم پرسیارانە دەداتەوە. مامۆستا گیان فەرموو. لەگەڵ مامۆستا عەنتەر عیسا ناسراو بە مامۆستا عەنتەر بادینی کۆمەڵێک گفتوگۆ و کۆمەڵێک قسە و باس ئەکەین حەتمەن لەبارەی ژیانی لەبارەی ئەزموونەکانی خۆی. مامۆستا گیان دووبارە سڵاوی خوا لێبێ خۆشحاڵ بووین لەگەڵمانا بووی لەم بەرنامە تایبەتەماندا. جا جەنابت پێت خۆش بوو ئەم شوێنە هەڵبژێرین و بەتایبەتی تر دیمەنی ئاکرێمان لێ دیار بێت بۆچی پێت خۆش بوو ئاکرێ بە بەرچاومانەوە کاتێک کە ئەم دیدارە ساز دەکەین؟ بسم اللە الرحمن الرحیم خێراتمان گۆ دکەین و کەناڵێ پەیام و ڕێز و سڵاف بۆ هەموو بینەرێت کەناڵێ پەیام طبعا ئاکرێ و هەموو باژارێن دیێن کوردستانێ نکمە خوشتەڤینە و باژارێ مە و وڵاتێ مەیە چ ئاکرێ بیت چ بەردەرەش بیت چ دهۆک بیت چ زاخۆ بیت چ ئامێدی بیتن چ سێمێل بیتن چ هەولێر بیت چ سولەیمانی بیت چ سۆران بیتن چ ڕانیە بیتن ئەم فەرقی ناکەین هەموو باژار بومە وەکو ئێکن و باژار و وڵاتێ مەیە و خوشتەڤیە بەلێ ئاکرێ جێ ژ دایکبوونا منە ئەز ل ئاکرێ پەیدا بی یە هاتیە سەر دنیایێ و هەر وەتە ڕابوونا من و و مەزنبوونا من هەر ل باژەرێ ئاکرێ بیە، ژیانا من هەر ل باژەرێ ئاکرێ بی و خوندنا منیش هەر یا ل باژەرێ ئاکرێ بی و وەزیفا من و و دەواما من و گوتاربێژیا من و پێشنوێژیێت من هەر ال باژەرێ ئاکرێ بینە یانی هەر ال باژەرێ ئاکرێ ئەمێت بەردەوام بین هەتا نوکە بەر هێندێ مە ئەف باژەرە هەلبژارد کو گفتوگوێ تێدا بکەین. بەرنامەکەمان لەسەر ئەوەیە کە ئێمە پرسیارێکمان هەیە ئەویش ئەوەیە کە خاڵی وەرچەرخانی جەنابت یاخود خاڵی ئەوەی کە جەنابت لە گەنجێتی و لاوەتی وردەوتە بەرەو دینداری و ئاینداری و خوێندنە لە مامۆستای ئاینی لە کوێوە دەستی پێکرد سەرەتایتنی قۆناغت چۆن بوو کە هاتیتە نێو کای ئاینداری ئیشەڵا لە کۆی بەرنامەکە باسی ئەم پرسیارە وەڵام دەدەیتەوە. دەستپێکی هەر کچکاتی و منداڵی تەبیعەتێ من من کەیف دینی تات یانی من کەیف عیبادەتی و مزگەفتێ تات هەتا بیرام تێتەوە ئەم کچکە بووین مەل مەدرەسە و سەلام ئەم قوتابی بووین سەفا پێنج سەرەتایی و شەش سەرەتایی دا بەر بین 10 دقە پێنج دقە دامینن بۆ بانگی نیڤڕۆ موئەزنەک هەبوو خرگا بانگ تدا دەنگی وی زورێ خوش بوو حەجی حسێن ڕەحمەتە خودێ لێ بیتن بانگی حیجازیت دا. ئەدا تەڵەبە هەمووش نەڤە قوتابی ئەز تنێ دامینم پیربانێ دارینمە خوارێ هەتا ئەوی بانگ دا با بانگ خەڵاس کرد با داگای خو دەمێ پاشی داچمەڤە یانی هەند ئا کەیف بانگی وی تات ئەز گەلەک پێ متەئەسەر تبووم و الحمدللە هەر بچکاتیش یانی دایک و بابت من هەر نڤێژت نیشا مە دای بەرێ مە دایە نڤێژا و مزگەفتێ پشتی کو خوندنا سەرەتایی ئەز تەمام بووم من خەڵاس کرد ئەچوومە جامعێ جامعا مەزن قوتابخانەوە تێدا قوتابخانە ئاینی من ئەو مزگەوتە گەورەی کە لێمان دیارە. بەلێ ئەڤ مزگەفتا مەزن یا ئاکرێ قوتابخانە تێدا یا ئاینی لوێرێ من دەست پێ کرد من خواند ئینا پشتینگی من هێلا فترەکی ئەچوومە دووکێ برایەکێ من دووکێ بوو لوێرێ بوو شوولێ پشتینگی زڤریامەڤە من هەر خوندنا خو دەست پێ کرد هەر ال قوتابخانە جامعا مەزن هەتا خەڵاس بووین پشتینگی وەختێ قوتابخانە ناوەندی خەڵاس بووین مە دبلومێ خواند معهد ئەئیمە والخطبا هەبوو هەر مزگەفتا مەزن دا جامعە مەزن دو ساڵە مە ئەویش خواند پشتینگی ئەز هاتمە تەعین کرن هەر شەشێ بوومە ئیمام وەختێ من ئەو دو ساڵیش خەڵاس کرن بوومە ئیمام و خەتیب یانی پێشنوێژ و وتارخوین. لە کوێ مامۆستا؟ هەر لێرە لە ئاکرێ. لە ئاکرێ. بەرێ هەر جامعە مەزن لوێرێ مە خوندنا خو تەمام کرد. ساڵی چەند بوو؟ ساڵێ تەقریبەن 2003. Sê bû, du bû em xelas bûn. Mamosta Akirê قۆناغی منداڵی یاخود قۆناغی گەنجەتیت لێرە چۆن چۆنی بوو کار و پیشە چۆن بوو ئەو سەردەمەی کە جەنابت لەم شارەیا بوویت؟ تەبعەن قوتابخانە بوو پشتی قوتابخانەش مە شول تکرد دکانێت گەل برۆت خوێت مەزن و بابێ خو مە هارکاری و یارمەتیاوە دا دکانێ و مزگەفت و نوێژ جەماعەت و قورئان خوێندن و ئەڤە بوو یانی کارێ مە یێ بچکاتی یێ منداڵی هو بوو. ئەو مامۆستایانە ماون ئێستەش کە دەرسیان پێ وتویت؟ بەلێ هندەکێت ماین مامۆستای مەلا مەحمەدی ئیمام مامۆستای مە یێ مەزن بوو یێ مای الحمدللە خودێ تەعالا تەمەنی وی درێژ کەتن مامۆستا مەلا ئەحمەد یێ مای مامۆستا مەلا عەبدوڵا یێ مای گەلەک مامۆستای دیشێت مای هندەکیشت وەفات کرین رەحمەتە خودێ تەعالا لێ بیت. مامۆستا بێینە سەر قۆناغی وتاربێژی جەنابت و مامۆستایەتی لە مزگەوت چۆن چۆنی بوو لە کەیەوە دەستی پێکرد؟ بەلێ الحمدللە پشتی کو مە خوندن تەمام کری و هات مە دامەزراندن بفەضلی خودێ تەعالا و بهارەکاریا مامۆستا مەلا محمدی یەکەم قۆناغا دەوامێ من ئیمامەتی کرد ئەز ئیمام بووم المزگەفتا چستەیا من ئیمامەتیت کرد پشتینگی پشتی کو ئەز خەڵاسیش بووم المعهدی و دبلومێ ئەز خەڵاس بووم با وەزیفا من بوو ئیمام و خەتیب ئاکرێ شاغر نەبوو یانی مزگەفت نەبوو کو خوتبە بخوینم دیمای ئەو بۆ گوندەک هەبوو بناوێ دوستا پێویستی خەتیبی بوون و گوتاربێژی بوون ئینا خەبەر دا من ئینا چوومە وێرێ و لوێرێ من دەست گوتاربێژیێ کرد بوو جارا ئێکێ ال گوندێ دوستا ساڵا 2005 شەشێ و بۆ هەفتێ دو ساڵ و نیڤا ئەز ال وی گوندی مام من خوتبە و گوتار پێشکێش کرن بوو خەلکێ گوندی. پشتینگی مزگەفتە کاتە درس کرن لێرە ال مەهەتێ خدانێ مزگەفتێ داخواز کرد گوتە من هەگە تو بێە نکمە من پێخوشە دێ مزگەفتێ خەڵاس کەین دێ افتتاح کەین و تو بە مەلایێ مەێ مزگەفتێ ئینۆ ئەش ڕازی بووم ال سەر داخوازاوی. پشتینگی وەختی خەڵاس بووی تەبعەن ال وێرێ ئەز هاتمە هاتمەڤە زڤریامەڤە و مە خاترە خو ل خەلکێ گوندی خواست و ڕاستی هەرچەندە پێ نەخوش و پێ دلگرانیش بوون حەس نەدکرد بەس بەر زڕوفێ من و ڕێکا دیر بووە نەخوش بوو جێ منێ نەخوش بوو هەم ڕازی بوون ئەز هاتمەڤە پشتی هاتمەڤەش تەبعەن عەرقەلە بوومە چێ کرد دەس پێ کێ کە وە نەدکرد گوتی نابیت مەلا عەنتەر ال ئاکرێ خوتبا بخوینیتن ئەڤە ئاخفناوی بوو خەبەر دا ئەوقافێ پشتینگی خدانێ مزگەفتێ چوو لقێ واستە محاولە کرن کە مامۆستا لێرە خوتبا بخوینیتن چ حالێ هەی چەند ڕووژا گفتوگویێ و بینە و بەردە هەتا ئەز هاتیە ئاکرێ من دەست گوتاربێژیێ کرد مزگەفتا مەهەتێ حەجی عەبدولعەزیزی ڕەحمەتە خودێ تەعالا لێ بیتن نەمایە الوێرێ من دەست گوتاربێژیێ کرد. مامۆستا بۆچی ئاوا ڕێگریان لێ کردی یانی تۆ لە وتارەکانتا باسی چیتە کرد کە ئەوا نەیانەیەش لە گوندەکان لە شوێنێکی دیکە وتار. تەبعەن گوتارێت من پرۆستی ت حەق و ڕەق بوون گوتارێت من ت حەق و ڕەق بوون و گوتارێت من ت واقعی بوون و هەر تشتێکی هات بۆ ڕیدۆن گوتارۆ من سەر تۆتە خۆرێ و گوتار من سەر تو گوت و من بەحسی گەلەک بەحسی نوحیا گەندەلیێ من گەلەک تەرکیز سەر تکر و قەزیا فەسادێ ئەف فەسادا کو نوکەت ناف ملەتێ مە دا تێتە کرن کە دەسەڵات یان هندەک منەزەمە و لایەن و کەس پێ ڕاد بن محاولێ دکەن براستی ئەخلاق و و ڕەوشتێ ملەتێ کورد بگوڕن ال باشیێ بو خەرابیێ ال دیانەتێ بو بی دینیێ و ئیلحادێ ال خو داپوشینێ و شەرم و حەیایێ بو بەرهڵاییێ و بێ شەرمێ و بێ حەیایێ تەبعەن مە قەبیل نەدکرد گوتارێت من بارا پترێ سەر ڤی تشتەی بوون و سەر عەقیدێ بوون و وەلا و بەرائێ تەحەمولا ڤا گوتارا نەدکرد چونکە هەموو حەق و واقع بوون ئجا دژاتیا من گەلەک هاتە کرن سەر ئەڤا گوتارا. ئەزیەتیان ئەیای مامۆستا؟ بەلێ تەبعەن ئەز گەلەکی ئەزیەت دای ڤا تەقریبەن 20 ساڵێ چووی پشتی کە من لێرەش دەست پێ کری المەهەتێ من دەست گوتاربێژیێ کرد وێرش گەلەک نەکێشا یەعنی اللە اعلم دو ساڵا. Sê sala kêşa ez hatime ladan. Hatime ladan piştî ku hatîme ladan û mişkîle çêbî mabeyna me û asayîşê û ewqafê û qediya me çû wezaretê û çûyne wezaretê û wan hem elesas sî xutba min kiribû sîdî biribû wezaretê û ez çûme wezaretê û îna wezaretê gotê mamosta Carê witara nebêje sê heyva, piştî sê heyva înşallah dê te zivrînî neve û dê witarê to xwînî de biçek wez'eke aram bibîtin û teban xutba min îş ew xutba ez ser hatî meladan sera zînoyê bû bet rewiştî teban xutba min ser hindê bû piştî hingî sê heyv pê çûn piştî sê heyva ez çûme wezaretê min daxwaza heqê xwe kir ke wek Mamostayek û gotarbêjek heqê min e ez xutba bixwînim û gotara bêjim. Îna îna razî bû midîr am gotî bila îna min gotê wê mizgeftê ne mizgeftek odî çunke mizgeftîş qelebalix bû cê nebû. Min mizgefteka mastir helbijart hel akirê mizgefta biyûk mastir bû û berfiretir bû hem bû sewara û hem bû xelkî xelkekî zor xirvet bû cumhurekî zor xirvet bû xelkî berê xwe dayê îna çûme wêrê. Çûme wêrê bo gotarbêjiyê. Li wêrê min dest gotarbêjiyê kir. Wêrêş heta 2016 min gotar xwendin. Heta 2016 li wêrêş ez du ca hatime rag carekê hatime ragirtin. Paşê ez zivriya me ve rehmeta Xwedê lê bît mamosta Mela Ebdullah biray Seydoyê mezin gelek har û kar bû digel mamostayê ayînî Rebbil Alemîn şehîd qebûl biket û Fîrdewsê şad biketin. Gelek dîfa li mamostayê ayînî dikir. Îna wî gotî çênabî çunke wa dana bû elesas ku êkcarî ez gotara nebêjme ve yan bê me desteserkirin îna ew bû ez hatime ragirtin xutbekê dîmayê ez zivriya me ve min dest pê kire ve fetreka dîke piştî îngîl 2016 evane biryar da ku ez gotara nexwînim û bê me neqilkirin li wêrê careka dî ez hatime neqilkirin bo mizgefteka biçîk ke misalaya li Akrê Bo pêşnivêja da ez gotara nexînim li 2016 heta ev roke we nekiriye ez gotara bixwînim. Li 2016 wutar wutaret niye li mizgewteke? Belê niye. Mamosta deyanewî to çon wutar bibêjî? Yani Taban wutarê çi qiseyê bikî li wan viya gotara min dî dilê wa bît. Dilê wan yani wî çi bî? Yani gotareke adî bît ya besît bîtin neçme Babetê hesas, meselen wela û bara zûra mihîm e bo xelk têbigehîtin. Neçime babetê gendeliyê behs nekem. Babetê evê fesada ku tête kirin dengê lê neyînim. Yan ev zulma ku tête kirin çunke min qebîl nedikir, min gelek dîfa li miletî dikir ke zulma lê tête kirin. Heq û mafê vî miletê yê tête xwarin û xutbêt min îş elhemdulillah hemû mewcûd in we belge ne li ser axaftinê me ke min bergirî li dînê vî miletê kir û jiyana vî miletê kir. Qebîl nedikir û ez lat dam, eve cara sê bû ez hatime hatime lat dan we çendîn caraş ez hatî eziyet dan. Tûşî lêpirsînەوە ئەوە بووی لەگەڵ یانە بانگت بکەن بۆ ئەوێ و کۆمەڵە پرسیار و لێپرسینەوە؟ بەلێ تەبعەن بۆ پرسیاراتە تەبعەن ڕاستی تاریخەکە یانی شم بێژمە تە سەعات و خەڵاس نابیتن بەس کورتی گەلەک گەلەک ئەس ئەزیەت دام گەلەک گەلەک ئەس ئەزیەت دام هەتا لێرە ڤێ مزگەفت و ئەس لێ پشتی کو ئەس نەقل بوویمە بیوکێ داب شەف هێم شەف درەنگی شەف دا بەرۆل دەرکێ مۆل دەن یانی و ئەوقافێ ڤڕێ کرە دی من مدیر ئەوقافێ ڤڕێ کرە دی من گوتە من تیڤا تو مزگەفتێ بەردەی من گوتێ ئەس مزگەفتێ بەرنادەم ئەزت مزگەفتێ دا و ئەزت ئیمامەتیێ مزگەفتێ دکەم حەقێ منێ شەرعیە ئەس تێدا بم ئیمامەتیا خو دکەم مزگەفتێ ڕێ بەم بۆ گوتارا چمە مزگەفتا دی ئینا گوتە من چێ نابی تیڤا بەردە ئینا ئەس هاتمەڤە فترەک پێچوو جارەک و دی ڤڕێ کرە دی من. ڤڕێ کرە دی من یانی دال توند کەتن کو ئەلەساس خانی بەردەم. منیش ئپڕاستی بەرسڤەکا توند دا، من گوتێ ئەز دێ مزگەفتێ هوو بەردەم کەرەم کەن وەرن من بکەنە دەرێ مزگەفتێ. ئینا ئەو بوو هاتن شەوێ بەر دەرکێ ماڵ دان و دا ڕەڤن دا خو ڤەشێرن و یانی محاربەکا نەفسی گەل من دکرد هەتا پشتینگی من ئەز نەقل ئەز چووم من مزگەفت بەردا چوومە جێیەکی دی و چەندین جارا نایێتە حسێب کرن ئەزێ داخواز کریم ئەوقافێ ئەزێ داخواز کریم ئاسایشێ ئەزێ داخواز کریم لقێ ئەزێ داخواز کریم ناوچەی ئەزێ داخواز کریم رێکخراوێ ئەزێ داخواز کریم مدیریێ ئەزێ داخواز کریم وەزارەتێ یەعنی دائیمەن دا ئەپ من ڤەبن نابی تو ئەڤێ گوتارێ بێژی تە بۆ ئەف گوتارە گوت یەعنی ئەگە خوتبەک دو خوتبە چ بانە یا سێ ئەز ال جێیەکی بووم گازدە هەبوون و وە گەلەک دژاتیا من هاتە کرن و وەکی دیش بۆ هەتا دو جارە ئەزێ دەستەسەر کریم دو جا ئەزێ دەستەسەر کریم جارە ئەولی. û cara duyê asayîş bû. Ez ê desteser kirîm çendîn ekî dibêjin buxtan û tuhme bû min çêdikirin û te ê ho gotiye û te ê ho kiriye ca wî wextê ridîn ya kêm bû ev çi ridîne berday û tîva ridînê bitiraşît û min got ridîn nayête tiraşîn. Ela kulî hal gelek axiftin te behsî mesûla kirî te behsî hikûmetê kirî û min jî gotê ça min got bît ya heq e her tiştekê neheq min got bît heqên wê hey. Cara yekê cara duyê ji her asayîş bû. Hecet ew hînane derê wextê DAIŞ'ê pa me gotî çiye nav DAIŞ'ê min gotî ku eve hecet niye eger çime nav DAIŞ'ê ez şermê li kesê nakem bes ro yanî mîm heceta wa eve bû piştîngî ez berdim û bavê min rehmeta Xwedê Teala lê bît û gel mamosta Mela Ebdullahê Îmam gelek har û karêt min bûn yanî dîfa li min dikir û tatin û çûn neku. جا ویستم لەسەر ئەو دیفاعە مامۆستا هەم باوکت و هەم کەسوکار یاخود نوێژخوێنان خەڵکانی ناوچەکە تا چەند بەرگریان لە جەنابت ئەکرد بۆی کە یانی ناحەقی بەرامبەر بە تۆ ئەکرد؟ نا تەبعەن وەختی لێرە بوو جۆرەیەکی ئەس هاتمە ڕاگرتن گەلەک گەنج ڕابوون یانی عەریزە نویسین و تەوقیع خربەت کرن دا ناڕازیبوینا خو دیار کەن دیمای من گوتی لێ گەرن چونکە دا خەلکی ئەزیەت دەن هەتا هەندەک تەهدید کربوونیش من گوتی ئا لێ گەرن کەس چ نەکەتن و عەین و بەین جارە دوێش وەختی ئەس لا دام گەلەک گەنجا گوتی قەبیل ناکەین و دەکەینە قەلەباڵغ و ئەو من گوتی نە کەس چ نەکەن چونکە حەجەتە وا خوشتر ببوو دا خەلکی گرن دا بژنە ئەوە داعشن وەل خەلکی کەن جا علی کل حال یعنی گەلەک دژاتیا یعنی خەلکەکیش تاتە کرن کو خەلک خو نزیکی مە بکات یعنی هەتۆ هەندەک نەت نەتشیۆن خو نزیکی مە بکەن گەف لێت کرد و ترساندن و دێنە گرتن و دێنگ و بەزر کەن و نەشنە مزگەفتۆ مەلا عەنتەری مزگەفتۆ مەلا عەنتەری هەندە ڕوژەکێ وەلێ بێتن هەموو بێنە دەستە سەرکردن و و مشکیلە فلان چی یعنی خەلک مباشر و غیر مباشر تۆتە ترساندن خەلک خرڤە نەبیت بەلێ فەزڵی خودێ تەعالا خەلک زیاتر تۆتە مزگەفتێ و گەلەکیش نەرەحەت بوون هەتۆ جۆرەکی ڤڕێکرە دی من گوتە من بوچی هندە خەلک تێتە مزگەفتۆ تە یعنی بۆ ئەف هندە خەلکە مزگەفتۆ تە خرڤەت بیتن هەتۆ جۆرەکی ڤڕێکرە دی مدیر ئەوقافی بوچی تو کوستەرە و ڕەفۆت گری خەلکیت بێ مزگەفتۆ من گوتی ئەڤ یعنی ئەڤ پرۆستی ئاخفتن نیە هەنگ تکەن خو ئەڤ نە قەزیەکۆ سیاسی ئەڤ نە انتخاباتە من گوتی هندەک تشتێ مەعقول بێژن کو خەلک باوەر بکەت یعنی ئەف تشتە ئاخفتنێت بێ بنەما یێت بێ ئەو یعنی گەلەک گەلەک پرۆستی دژاتیامە کرد و ئەزیەتامە دا و حەتا یێت بینە مانع هەتا ڤێ گاڤێ وە نەکریە بچمە حەجێ وەک مرشدی دینی وەک حەقەکێ منێ مامۆستای ئاینی بۆچی نایەڵن بچۆن؟ نایەڵن چونکە ئەز گەل دەسەڵاتێ دانیمە ئەز گەل حزبا دەسەڵات دانیمە و ئاخفنێت من ئەو بخۆ حسێب کەن کو دژی وانن وەتف حسێب دکەن کە ئەنەما ئەز دژمنێ وانم و حەقیقەت داش وە نیە یانی ئەز دژمنێ چ حزب و چ لایەنا نیمە بەس ئەز دژمنێ باتڵیمە و دژمنێ فەسادێمە و دژمنێ گەندەلیێمە و دژمنێ زوڵمێمە من هەر دژاتیۆ ڤ تشتێوە کری وەک ئەکید بێژن نیزام و وەک ئەڤ تشتێت کو ناڤ کومەڵگەی دا پەیدا بین دژاتیۆ منا کری چونکە من دبێتن ملەتێ من یێ پاکژ بیت دینی ویێ سەلامەت بیت حەق و ماف ویێ دابین کری بیت ڕاستی مە هەر دیفاع یال ڤی تشتەی کری وانیش ڕاستی گەلەک دژاتیۆ مە کرد سەر ڤێ چەندێ و هەتا پشتی ئەس لادۆیش ئەس هە مامۆستایەکی مستەقل بووم سەرپخو بووم بەرێ پشتی وەفاتۆ بابێ من و مامۆستا مەلا عەبدوڵای هنگی من پەیوەندی ئەب کومەڵا ئیسلامی کروی وەختی ئینا بەردەوام بووین هەتا ئەم. هەندێک لە ڕابردوودا هەندێک مامۆستا هەبوون ئاوا بەو شێوازە مینبەر و حەق بێژیان لێ قەدەغە کرا لەبەرەوەی کە ڕاستی و حەقیان دەوت. دەکرێ ڕێگایەکی دیکە بگرنە بەر بۆی کە ئەو حەق و ڕاستیەی کە هەیە ئەو دیفاع کردنە لە مەزڵوم لە ستەم لێکراوان بە ڕێگایەکی دیکە ئەنجامی بدەن؟ هەگەر مامۆستای ئاینی یە حەق بێژ بیت و دگەڵ زوڵمێ دا نەبیتن کە جێ داخێ هەندەک مامۆستا دینێ خو فروت ئەپراستی بۆ مەسڵەحەتا دنیایێ یان بۆ عەنفەریمەکی یان ترسا یانی هەر چش خو نابێژنێ عەنفەریم بەس تیە ترسیت ئەلە سۆز دێ خو پارێزیت دێ معاشێ خو پارێزیتن ئەپراستی کارەساتە. ولا ترکنوا الی الذین ظلموا فتمسکم النار یانی ئەتوو بێی مامۆستایەکی ئاینی بی تو ببیە پاڵپشت بۆ زوڵمێ ئەڤە کارەساتە بۆ قیامەتێ ڕاستی دنیایش یانی چاوێ خەلکی دا دێ کێم بیت خەلکی نەڤێتن لە غەیبە دێ لێتە کرن یا دیارە واقعێ مە دیارە ئەو مامۆستایت کوت حەق بێژن خەلکی چەند خوش تڤێن و دیفاع بەرگیری لێت کەن و بەڕەڤانیێ هەر وەکو مە دیتی کە خەلکێ مە زور بەڕەڤانی و دیفاع لمن کرد ڕاستی کە رب العالمین جەزای وا بدەتەوە ئەڤ گەنجا و ئەڤ خەلکێ کو دائیما هەموو ئەحداثا گەلەک ئەحداثێ تاتینە پێش بوومە سەر گەلەک قەزیا. Mişkîleyet bo me çêkirîn. Yanî piştî ladana ladanê şa, piştî ez ladayîş gelek muhawile û mişkîleyet kirîn bo min mişkîlat çêbiken û û min desteser biken û eca çi bi nahiya qanûnî bît yan ya dîke bîtin û qeziya Şingalê ya mizgeft wextê hatiye sotin û berbaran kirin hingîş elhemdulillah em ser cap hatîn me qebîl nekir we deng lê hat we gelek muhawile hate kirin ke bo min mişkîle careke dî çêken heta tuhmê bo min dirist biken Tuhma DAIŞ'ê belê Elhamdulillah Rabbil Alemîn fezlê Xwedê Teala Rabbil Alemînê ez parastim we piştî hingî ev xelke bo palpişt bû min li ser torê komelatî gelek bergirî û berevanî li min kir û her wata serkirdatiya komelê ewîş berevanî li min kir û dîfa li min kir Rabbil Alemîn cezayê we bidete ve we nacih biket yanî bi rastî hemû la hatine ser xet We bergirî û berevanî il min kir sera evê heqiyê. Çunke eveş bi rastî ez dibêjim her hemû fezlê Xwedê Teala ye. Hege mirov dîfa il dînê Xwedê Teala biket, Xwedê Teala jî dîfa il mirovî ket. Ca a vî bendey bît an bendê dîke bîtin an vî şikilê an ji her şikilekê bît Xwedê Teala dê palpişt bît izna Xwedê Teala hedefa me ji her eve bîye. Ca yanî ev tişte yê berdewam e digel mamostayê heqbêj. Û peyama min bi hemû mamosta ew e ke bi rastî heqbêj bin, il Xwedê Teala bitirsin, il xeyrê Xwedê Teala netirsin. Û risq, ez gelek car dibêjim, risqê mirovî yê di destê Xwedê Teala de. Wema mîn dabbetîn, he? Xwedê Teala dibêjîtin, nîye çi dabbek, çi beşer, cin, heywanat, her rih li berek bîtin, bi rastî îlla elallahî rizquha, îlla aydê Xwedê Teala ye. Ê bo mamostoyê ayînî el meaşê xwe bitirsît û rizqê xwe bitirsît. Ew ê ku tu meaşê ewîş bendê Xwedê, ewîş Xwedê Teala rizqê wî yê dide tu, yê te yê hemû e. Rizq aydê Xwedê ye, jiyan aydê Xwedê Teala ye. Du, mirin û jiyan, ewîş ecel, her destê Xwedê Teala de. Yanî bi rastî ev du faktere we dikin ku însan pişt û pişt bişteve. Yek, tirsa rizqî, du, Tirsa ecelê û mirinê. Ev her du keş yê di destê Xwedê Teala de Celle Celaluhu di destê bendeyî de nîne. Îzen Ve ma kane li nefsîn en temûte îlla biîznillah. Xwedê Teala bijît nîye bo çi nefsekê bimirîtin îlla bi izna Xwedê Teala nebîtin. Îden hege izna Xwedê Teala hat însan dê mirît hege neyêtîş beşeriyet xirra bîte ser xwe muamirê biket û pîlana danêtin dijîte Izna Xwedê dê feşelê hînin we Rebbil Alemîn dê mirovî parêzîtin. Îca geleka muhîm e mamostayê ayînî li ser peyama heq bît û heqiyê û rastiyê bibêjîtin we bergiriyê il mezlûma biket. Miletê mezlûm bergiriyê lê biketin, we dîfaê lê biket, we muhawelê biket dîn û jînê evî miletey bête parastin. Mamosta wek cenabê dagedarî li rabirdû de li êstaş de her dêbînîn zorek mamostayê heq pêş û ئەوانەی کە لە بەرەی زوڵم لێکراوان و ستەم لێکراوانن مینبەریان لێ قەدەغە کراوە بەڵام حەتمەن ڕێگەی دیکە دەگرنە بەر بۆی کە بەردەوام بن لەوەی کە حەق بڵێن، ڕاستی بڵێن، بەرگری لە ستەملێکراوان بکەن. ڕێگەی دیکە چییە بە ڕای جەنابتان بۆی کە مامۆستای حەقبێژ هەر بەردەوام بێت لەسەر ئەو ڕێبازەی کە دەیڵێت؟ بەلێ هەگە ئەم بەرە خو بدەینە وەزارەت ئەوقافێ تەبعەن مامۆستای ئاینی عایدێ وەزارەت ئەوقافێ نە وەزارەت ئەوقافێ دەستهەڵاتێ یا داگیر کری یا داگیر کری ئەڤێ وەزارەتێ بکار تینن بو مەرەمێن خو و دژی حەقیێ و مامۆستایێت حەق بێژن کە دائیمەن وەزارەت ئەوقافێ دژاتیا مامۆستایێت حەق بێژ یا کری و شێوەیەکێ گشتیش مامۆستایێت ئاینیێ تەپەسەر کرین و گەلەک زخوتاتا ال سەر مامۆستا دکەن کە پەیاما حەق نەیەتە گوتن حەتا گەشتە وێ دەرەجە ئەب خو گوتارێ درست کەن و بۆ مامۆستای ڤرێ کەن ئەڤێ ببێژن ئەڤێ نەبێژن منێ وەگۆلێ حتی هەگەر لا دابیت حتی بەری دو خطبە یعنی مامۆستای ئاینی یە لۆ دای یعنی لادانا مامۆستایت حەق بێژ و یە ڕاست و درست و یە دڵسۆز بەردەوامە هەتان و کەش هەتان و کەش یا بەردەوامە و گەلەک مامۆستا یەت هاتینە لادان لە تایبەتی سنوورێ دهوکێ و هەڤلێرێ و سنوورێ سلێمانیش بەس کێمتر گەلەک گەلەک سنوورێ هەڤلێرێ و تایبەتی پارێزگا دهوکێ مامۆستایت حەق بێژ، مامۆستایت دڵسۆز، مامۆستایت زانا هەمووێ تاتینە لادان. من ڕێزای بۆ هەموو مامۆستا بەس ئەوێ دیوە ناکەن مامۆستا دەورێ خۆ ببینیت پەیاما حەق ببێژیتن چونکە ئیسلام دینێ حەقە غەیری ئیسلامێ باتڵە و ئیسلامێ داش وا نەبێتن ئەوێ کو تشتێ گرێداوی دەسهەڵاتێ و حکومی و سیاسەتێ و مامۆستا ببێژیتن و هەگەر مامۆستا هاتە لادان بلا وێ هزرێ نەکەن ئەوە مامۆستا ڕاگرت و مامۆستا دڕینتە خوارێ نە. Elhemdulîlah wesaîl û rêk zor in ku mamostayê ayînî şêtin dewrê xwe bibînît û ê berdewam bîtin. Bo bo nimûne el kora, bo nimûne el taziya di şêtin peyama xwe bigeynîtin. Yan nav xelkî zivrît û bigerêtin yan eve torêt komelatî di şêtin peyamê belav ket û berdewam bîtin. Belku xelk pitir dê goya xwe detê û xelk pitir dibînîtin. Hezareha xelk Peyamekê dê belav ke hezara xelk dê guhê xwe de til mizgeftê 400 500 nefer in. Piştîngî eve elhemdulillah me kenalê teyn yêt îslamî wekû kenalê bangewaz a meselen peyam an kenalê dî ke çi dikin şev û rojê xizmeta dînî dikin û wef mamosta yê peyama xwe li ser vî kenaley radigeynît û belav diket bo xelkî. Û merhelêt mastirî şêt teyn heta mamostayê ayînî şêt biçît meselen bişte parlemanî Ev ê peyama xwe bete parlemanê û dijî gendaliyê û dijî fesadê û dijî bêdîniyê rawestîtin heta li wêrêş. Mamosta zorek xelkî rexneyê we digirin ke nabe mamostayê ayînî li parlemana bêt pêwîst nake ebêt xerîkî mizgewt û ders û dewrî dîke bêt. بەڵام تا چەند گرنگە مامۆستا یانی بەرگری لە مافی خەڵکیش بکات؟ لە ڕابردووش بینیمانە زۆر ڕۆڵیان هەبوو مامۆستا. بەلێ بەڕاستی ئەز حەز کەم خەلکێ مە هەموو یە خوشتەڤی بزانیتن. بزانیت خەلکێ مە بزانیتن کە ئەڤە شیعارێ عەلمانیەتێیە. عەلمانیەت تەبعەن دژی ئیسلامێیە. مەنهەجێ غەربێ و کوفرێیە. خەلکێ بسڵمان، ملەتێ بسڵمان وەتف تێدگەینن برا مەلا و سیاسەت، ئیسلام و سیاسەت. یعنی دو خەلکی وەلێ وەتف تێبگەینن کە مەلا نابیت بشتە سیاسەتێ دا ئان مەثەلەن ئیسلام نابیت حوکمی بکات ئیسلام نابیت سیاسەت ڕێوە بەت ئان ئەحزابێت ئیسلامی و سیاسەت ئەڤە ئەپراستی لازمە خەلکێ مە بزانیتن کە ئەڤە پیلانا غەربەیە و پیلانا کوفرەیە بوچی دا بسڵمان و مامۆستای ئاینی نەشتەت سیاسەتێ دا دا دەسەڵاتێ وەرنەگریت دا حوکمێ ئیسلامێ جێبەجێ نەکەت دا هەر حوکمێ وایێ بێنگەنی بەردەوام ببیتن حوکمێ وایێ عەلمانی یێ غەربی یێ کوفری بەردەوام ببیتن و کەیفا خۆ زوڵمێ بکەن کەیفا خۆ فەسادێ بەلاو بکەن هەر وەکو ئەم بینین واقعێ مە عالەم و ئیسلامی خرێ و تایبەتی کوردستانێ کەیفا خۆ فەسادێ بکەن کەیفا خۆ زوڵمێ بکەن کەیفا خۆ گەندەڵیێ بکەن و کەیفا خۆ زوڵمێ و تەعدۆێل ملەتی بکەن چونکە دزانن هەگەر مامۆستایت ئاینی یان کەسێت ئیسلامی و بسڵمان بێنە سیاسەتێ دا بێنە ساحێ دا ساحێ وەرگرن و حوکمی وەرگرنەوە تەبعەن زوڵمەوە دێ لادەن خرابیەوە دێ لادەن گەندەڵیەوە دێ لادەن دهینن عەدالەتێ و دادپەروەریێ دێ بەرقەرار کەن و دێ حەق و مافێ خەلکی زبرینەوە بو چونکە ئەو ئەهلێ خودێنە خودێ تەعاڵە ترسن ئەو دێ وێ کەن ئەوە خودێ پێغەمبەرا گوتی جێوا نامینیت ساحێ دا ئجا دێ چ کەن هەموو قوەتە خو خەلکی تێد گەینن و وەتف بەرگوێ خەلکی داتنن کە ئەلەساس نابیت مامۆستای ئاینی سیاسەتێ بکەت نابیتن ئیسلام و سیاسەت ئەسلێ خو رب العالمینی ئەف پەیاما خو کە ئیسلامە یا ڤرێ کری بخاترا حوکمی رب العالمین ئەمرد کەتن وان احکم بینهم بما انزل الله بەرێ خو بدێ ئەف عەلمانیەتە حوکمی ئیسلامێت کەت نە دژی ئیسلامە یە محاولە نەهێلۆنە ئیسلامێت کەت حوکمێ غەربێ هینۆ یە کوفرێ هینۆی سەر بسڵمانە تەتبیق دکەن خودێ تەعالا ئیسلام یا ڤرێ کری پێغەمبەرێت ڤرێ کرین یەک دا حوکمێ ئیسلامێ بێتە کرن حوکمێ خودێ تەعالا و دا خودێ تەعالا بێتە پەرستن. ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا الله واجتنبوا الطاغوت خودێ تەعالا بێتە پەرستن خەلک یە موحد بیت و یەکتا پەرست بیتن و حوکمێ خودێ تەعالا بێتە جێ بەجێ کرن قانونا رب العالمینی کە قورئانە و پشتینگی تیڤا بسڵمان ڕێڤە بەن بسڵمان حکومەتی ڕێڤە بەن بسڵمان ملەتی ڕێڤە بەن بوچی بەرە خو بدێ پێغەمبەری مە صلی الله علیه وسلم کەتن بژیتن كانت بنو اسرائيل تسوسهم الانبياء ئەڤە سنەتە خودێ تەعالا کەونی دا لازمە ئەهلێ خودێ تەعالا کەونی ڕێڤە بەت لازمە ئەهلێ خودێ تەعالا ملەتا ڕێڤە بەت بەنی ئیسرائیلیاش پێغەمبەر صلی اللە علیە وسلم بێژیت ئەمرد کەت بێژیتن بەنی ئیسرائیلیا پێغەمبەرێت وا حوکم لێت کرد حوکم لێت کرد و ژیانەوە ڕێڤەت بر و حکومەت ڕێڤەت بر هەر پێغەمبەرێت خودێ تەعالا بینە و سەردەمێ پێغەمبەری مە صلی اللە وسلم پێغەمبەری صلی اللە وسلم وەختێ المەدینە دەولەت ئیسلامی دامەزراند ئینا حوکم کرد و وەزیر و مجلس شورا و هەموو تشت وەکو حسب اصول هەموو تشت هەبوو و ئەف خەلکە ڕێڤەبر پێغەمبەری صلی سلم جوانترین شێوە و پڕ عەدالەت و حتی غەیری بسڵمان ئەتناف دەولەتە ئیسلامی دا ڕەحەت بوون و حەق و مافێ وە دابین کری بوو پشتی وەفاتە پێغەمبەری صلی سلم ئیمام ئەبوبەکر ئیمام عومەر ئیمام عوثمان ئیمام عەلی ڤێدا وەرە خوارێ چەند ساڵە ئیسلامی حوکم کرد بسڵمانا هەموو حوکمێ ئیسلامی حوکمێ خودێ تەعالا بوو ئەجا بڵا خەلکێ مە بزانیتن کە ئەف ڕاستی. Ehlê wê hindê ku hukmî biket û hukmetê rêvebet, lazim e mamostoyê ayînî bin û we kesên îslamî û we pak û rast û dirist bin, ne kesek ne li Xwedê binasît û li Xwedê netirsît û we zulm û teedayê biketin û we heq û mafê xelkî bezir biketin. Ev rastî lazim e xelk eva her duka lêk cuda biketeve. Eve bo nimûneş eve 33 sal e hukimraniya kurdî çi kiriye bo vî miletey? Yanî berê xwe bidenê li gendeliyê û xerabiyê bişte derê çî dike kiriye? 33 sal e hişta av pê dabîn nebiye av. Xelk havînê meetele bi avê. 33 sal e kehreb em em ê di ezabê de kehrebê ha kehreba am çû malîdê hel ke. Ca malîdê hel nakin deh deqa çorêkekê vê germê ev xelke dê întîzar ket. Sirkê tate xwar. Ev xelke yê di ezabê de dijî. Kehreb niye, rexekî neft niye, havînê, zistanê ev aleme meetel bûn û berê xwe bidene Kurdistan behra neftê. Berê xwe bide ponzîn niye nûke corek dî ponzînê giran kirî here berê xwe bide sirê filanî. Yanî jiyana vî miletey 33 sal e di ezabê de û nexweşî de çite serê, divêtin em behs nekein, divêtin em dîfaa li vî miletey nekein we divêtin hemû xwe kirken di ew berdewam bin ser vê xerabiyê. Zor baş e. Mamosta zorek li zanayanî ayînî pîrozî îslam gewre zanayan amaje بۆ دەکەن کە گرنگیشە خەڵکی نەیەڵێت ساحەکە چۆڵ بێ بۆ عیلمانیەت بۆ کەسانی دیکە گرنگە کە بە واجبی دانێن کەسانی دەست پاک کەسانی زۆر باش هەڵبژێرن هەڵبژێرن بۆی کە لە نێو کایە سیاسیەکاندا بەشدار بن تاوەکو حەق و مافی ستەملێکراوانن و چەوساوان وەربگرێت و بەرەنگاری گەندەڵی ببێتەوە. بەلی ڕاستە قساتە گەلەکۆ جوانە واستی واجبە یعنی واجبە سەر مامۆستایت ئاینی ڤی کارەی ڕابن و واجبە سەر خەلکی و ملەتی موسڵماناش هار و کارت مامۆستایت ئاینی بن دیفاع مامۆستایت ئاینی بکەن بەرگری مامۆستایت ئاینی بکەن مامۆستایت ئاینی بەنە پێش و بلند بکەن دا ئەڤ مامۆستایت ئاینی بشێن خزمەت و ملەتی خو بکەن بۆ نمونە پەرلەمانی کوردستانێ مە دیت مامۆستایت ئاینی و ئەڤ لایەنێن ئیسلامی کە خودێ خێرەوە بنویسیت و تەوفیقەوە بدات و رب العالمین ناجح بکات گەلەک بەرگری دین و ئەخلاقی ڤی ملەتە کرد بۆ نمونە یاسا جیندەر کە برا پەرلەمانی دا زەڵام زەڵامی مۆرە کەت مونی ئەڤە کارەساتە ڕاستی خەلکی مە لازمە بزانیتن ئەڤە جەریمەکۆ گەلەکۆ مەزن بوو دژی هەموو ئەخلاقت مروڤاتیە بوو لەڤێ بۆم پەسەند کەن دا ببیتە قانون و نیزام زەڵام زەڵامی مۆرە کەت ئەڤە خو ئت قانون و حەیواناتیش دانیە. یعنی حتی حیوانات بی تشتای قبیل ناکات اولی بون وی وی بکن الکردستان الپارلمانی یان یاسای ریبا. بله آ یان یاسای ریبا یان گەلەک تشتی دیکە یەت کرین کە دژی شریعەتی ئیسلامی دژی ئەخلاق و و دژی هەموو بنەمایەت مروڤاتی بینە بەلێ الحمدلله مامۆستایەت ئاینی الپارلمانی بوونە مانع و ئەف لایەنên سیاسی بوو نمونە کۆمەڵا دادگەری و یەکگرتوو و لایەنên ئیسلامی بینە ڕاستی بوونە بەربەست و نەکرد ئەف یاسا تێپەڕیت و ئەف هاتە لادان هەگەر نەدا کارەساتێت مەزنێ نەڕیدان پڕاستی و دا نەخوشەکۆ دیا مەزن بووی ملەتەی چێکەن و دا خێزان هێتە هەلوەشاندن و چەندین ئەپڕاستی جەریمە دا لێنە ڕیدان و ئەپڕاستی دا پشتینگیش ئەف کۆمەڵگە کەویتە ئت مەترسی دا سەر ئەوە ئەوە ئەجە بەروێندێ گەلەکۆم ئیمە خەلکێمە بزانیتن کە ئەپڕاستی مامۆستای ئاینی یێ مستەحەقە بێت دیفاع البەرگریێ الدین و ژیناوی بکەتن چونکە مامۆستای ئاینی خودێ ناسە و شەرع زانە دەوێ بڕیارێ دە دەوێ یاسایێ بەتە پەرلەمانی ئەوە کو بزانیتن مەسڵەحەت و باشیا ملەت یا تێدا هەم بۆ دینی و هەم بۆ ژینێ و هەر وەتە دێ دژی وا تشتا بیت کە زەرەرا ملەتێ کورد یا تێدا و واقعی شاهدە کە ئەف تشتە هاتە ڕویدان. وەختێ چووی. مامۆستا گیان کۆتایی بەرنامەکەمانە گەر شتێکی دیکەمان مابێت یان خۆت پێت خۆش بێ پەیامێک هەبێت باسی بکەین. وەڵاهی کۆتا پەیامم ئەوەیە ڕێز و سەلاڤم هەیە لۆ هەموو بینەران و هەموو خەلکی کوردستان تایبەت گەنجان کە زور پاپشتیم بووینە و بەرەڤانیال من کری و تەبعەن مە لێرەش هەلبژارد دیمەنێ ئۆکرێ چونکە ئەز هەیل ئۆکرێ پەیدا بیم ال ئۆکرێ مەزن بیم خوندنا من هەر ال ئۆکرێ بی و گوتاربێژیا من و خوتبێت من هەر ال ئۆکرێ بین و خوشی و نەخوشیت من هەمی ال ئۆکرێ بین یانی ال ئۆکرێ ئەز هاتیە دەسەر سەر کرن ال ئۆکرێ گەلەک دژاتیا من هاتیە کرن ال ئۆکرێ یانی ژیانا خو من ڕێڤە بری هەموو تشتێ من هەر ال ئۆکرێ بی بەروێن دێمە ئۆکرێ هەر بژارد هەگەنە کوردستان هەموو وڵاتێ مەیە هەمووێ خوشتەڤیە هەموو باژەر نک من وەکو ئێکن چ فەرق و جودایی تێدا نینە. یاخوا دەستت خۆش بێ مامۆستا گیان زۆر سوپاس دەکەین. بەڵێ ئازیزان خۆشەویستانمان بەم شێوازە هاتینە کۆتایی ئەم دیدارە لەگەڵ مامۆستا عەنتەر عیسا ناسراو بە مامۆستا عەنتەر بادینی زۆر سوپاسێکین کە بەم شێوازە گفتوگۆیەکی ورد و چڕ و باشمان پێکەوە ئەنجام دا تا بەرنامەیەکی دیکە بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ مامۆستا گیان دەست خۆش بێ زۆر سوپاس.